ابو دردا رضی اللہ عنہ تو وہی و ابو دردا وہ رضی اشوی وہی آو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ٹیم بعد ابو دردا دا مخن شغلے روانے وے ابو دردا تو عام نشتا او بدن دی را تازہ شو تو عام نشتا او بدن دی را تازہ شو ابو دردا رضی اللہ تعالیٰ عنہ تو محبوب فرمائل و ابو دردا کمی و غزادا چستا رنگی خیستا کڑلو کمی و طعام دے چتی مزیدار کڑلے کمی و روٹی دا چتا لے رنگ و خکولا در کڑلا اے ابو دردا کمی و طعام دے اخوانلو ورتوی مور می درن صدق شا پلار می درن صدق شا و محبل صلاة و سلام زچ کلڈیر تند او تکلیف را تا محسوسی نو تا تا اگورم او پتا درود و سلام در اولیگم پتا درود و سلام در اولیگم مالا غذا ملوشی مالا غذا ملوشی اللہ اکبر ان منگا درود شریف پورے خندا کو منگا نن درود شریف پورے الگ کس سے خندا وہ خاند الما تو مولی سے مال جائیں وہ خبر نہیں مال جائیں نا وہ الگ منہ خدا اری دل اس دا ورتا پتہ نا وہ جدا خو میں مچھے زان تارا اوپارا والا وہ دام اوری دل مخ کچھ قرآن شریف ختم دے ہوئی تھی بداتے ہو مداتے ہو بکولو اویل اس کو بگی بلے شیر آ گئے مال سے وہی ختم درود شریف دولا بگی بلا ماں میلا راگلا ماں ویلی تا خود بیڑا غر کا کا مال تب ہم قیمت کے ولاڑی چاہ پیغمبر علیہ السلام سشو ہاں از ما محبوب پیغمبر سشو تداغ درود پوری خنداگانے کے نمتن مال مولی سے مال دا خلدر زیتے کئی مال خبرم دا سے دا مال تا سے گورا مال مال پتہ لگی بس رو میں دالا سے راؤ نہیں بولو مال مولی سے برشتیا ہوا ہے پورت دا قیمت دی ستا مخ دا پیغمبر علیہ السلام و سلام نہ ووڑی کدی دروغ والی رشتیا ہوا ہے تب پیغمبر علیہ السلام سمر درو شریف روزانہ وے ما تو زیتا تا نہ مال تب ما تو اس تی وے سمرا اگر لاس داس راہ کلو مال لاس داس نیو لے مال دا مال خدای قسم دے چیا دربار زان غربوم یا تا غربوم تا سے خلق تباہ و برباد کرل سوک چوئی ذکر کوا تو ور تو دا پک چارا ہوستی سو گئی درو شریف وے وے دا پک چارا ہوستی دا در تپک بر گڑن شی عبداللہ ابن مسعود فرمائی پدغ مجلس کی پانی واحدہ کی دا ابو دردا مخدس سور لسم اسمگ مئی پشانت اپڑ کے دلو دا برکت دا درو شریف ہو تو درو شریف ختم بکے چارا ہوستے تاسے لویم وہ ہو رہی دشپے معشومان کے نوائی حلقے جوڑا ہوئی گٹ کی مخ کے واچا ہوئی ننچستا معشومان ڈرامو تا ناس دی یو مولا داو نول چھ ڈرامو تا پچم مکے نی دخدے لعنت یو شان را وری گی التا دی ورتا زکا چی مولانا سے پلم ورتا پوگبانی معشومان پڑاتای او دی ورتا موبیل کیا غشیزو نا خی ندا تا تا دانشی ویلے دا با عبد المتین وی چی دا غشیزی پو دوربین کی بد رازی انشاءاللہ دی بدر تا زکا وی چی دا غشیزی پو دوربین کی بد رازی بچو تا حلقے جوڑے کئی ویرازی بچو نن با 10,000 کرتی درو شریفیو انشاءاللہ فیض الحسن دیوبندی رحمت اللہ علیہ وفات شو دا کوٹی نے یو میش خوشبوئی روانہ و سمرا سمرا جواب ملا انو شو سمرا یو میش دا فیض الحسن دیوبندی دا کوٹی نا خوشبوئی روانہ دا دنیا را روانہ دا خادم خاص نہیں چاہتا پوسو کو چی فیض الحسن دیوبندی کم یو عمل کولو آغا خادم خاص ورتا ہوئی فیض الحسن دیوبندی بد جمیش پا ٹولپ درو شریف باندھے تیرا اولا و دیوبندیاں نو وورئی
درسگاہونو کی درود شریف شروع کی و دیو بندینو آورائی دچا خبر ممنائی درود شریف باندھے بچرا گنڈوائی درود شریف باندھے حلقی جوڑے کی درود شریف باندھے خیراتو نہ اگئی سرداری کونین خوشا لکی پیغمبر علیہ الصلوۃ والسلام قیمت کی اگے امتی تڈیر خوشا لئی چکم امتی درود شریف ڈیڑ ویلے انشاءاللہ ما مخ کی جمعہ باندھے ویلو چیزو دا چانا خوشحالیم چی عمر دا چانا خوشحالی زبم تینا خوشحالیم چی عمر دا چانا خپائی زبم تی خپائی ما عمر رضی اللہ عنہ لان دی اکتل اواقع بتا سے اوری دلی ما سمو دولان دی کرے وا عبداللہ ابن عمر وی ما بلارز مکی تکتل اللہ اکبر اے عمر فاروقا تجد چان خوش آلائی زبت خوش آلائی ماں خو اے عمران زخوتا ندیر خوش آلائی ماں تبد چان خپ یود چان بخوش آلائی عمر فاروق رضی اللہ عنہ مبارک میں ورتو قتل ورتو مور میں درن صدقہ شا بلار میں درن صدقہ شا ما بانی خوچا گڑی نصر اولے زخوچا مجلس کی نپری خود لما زما مور او پلار در نہ قربان شاہ نہ خوستا برکت دے اے دا اللہ حبیبا زد اگا چانا خوشا لئیما چھ سکھ پتا بانی درود و سلام ڈیر ڈیر آئی نعمر رضی اللہ عنہ بد چانا خوشا لئی چھ سکھ پا نبی علیہ السلام ڈیر درود و سلام آئی حضور پاک علیہ السلام باندی درود لے گئی بچو باندے آئی تقریباً پا اوائلو کی جزو دلتا ہوں اگا اولو وقتنو کی زما دیر و مرگرو با خوب لیدلو نبی علیہ السلام مبارک میں لیدلے دیر دا سے کسانو منزون بای کمزوریو زدا منم خدا اللہ نا خوب پکی یارا پکیوا اگا مشرانو چکم مصوفات تھی داغوی منزون کمزوری ہو داغوی ذکر کمزور ہو تلاوت کمزور ہو لیکن دا اللہ رب العالمین یرائی پسرکے وا خوف پسرکے ہو اس منگ تلاز دا سکن رازی چھو ما خوب لیدلے ایو مولانا سیبوی منگ ہوئی خوب کے فرعونم ندے کتلے ہوئی دا خلق ہوئی چھو منگا پلان کے ہو کتو منگا پلان کے ہو کتو دا فرعون دے خدای مخور کیا سم مختے چھتا دا آگا دا مخدلی دو ارمان کے دا خدای بندہ زویم چاگا عالم عالم ندے آگا داعی داعی ندے آگا مبلغ مبلغ ندے چاگا دا جناب رسول اللہ ملاقات ورتا نصیب نشی دا بسنگ سڑے وی دا بسرنگ عالم وی خوچ دا ماو تای نگورو دا نکتو دیرے وجدی